ہاں، تو پریشان ئے؟ جستا مکاں پل۔ چی بوتا زانا؟ من یار گرل فرینڈ ءِ یاتا لگاتار گمی گانا گوش داشتا و لگاتار 1 گھنٹہ ءَ گریتا۔ گڑا؟ پدا منا یاد اتکا منا و گرل فرینڈ جند نی۔ پدا گیشتر من 2 گھنٹہ گریتا۔ دو پل کی کیوں ہے زندگی۔ دیکھا صدوق۔ اے ہے، بچا بیا ادا، اسپوس لمبا، ادا بیا۔ ملکا چی کتی اتکا؟ ملکا چی کتی ات؟ چکا داتا۔ آؤ۔ شر گڑا من رویں ارباب چکاں بریں۔ آؤ، برو تو۔ ما وا وانگ ءِ جند ءَ نزانی۔ چی لکھتگ و چکاں دیم داتا۔ آئی پرمان اوشتاتگ، باریں پرمان ءَ دنی وانیتی۔ پرمان، اے کتا بوان گوں ملک ءَ چی اتکا؟ کتا بوانی؟ او۔ ہاں۔ چہ گپے جانا؟ بگوش تو چی نبشتہ شی توکا؟ ملک مردم بس جوڑ وش و برابر ہاں؟ بگوش تو چی لکھتا؟ اللہ وت کر بکنا۔ چی جانا ما؟ برو۔ بگوش تو۔ نبی۔ ناکو؟ ہاں۔ خیریں تو گریوگئے؟ ما ہمے واسطہ گریوگاں، ملک ءَ چہ کتے اتکا، من داتا پرمان ءَ روانینگا، پرمان ءَ وت بھی گریتگ، منا ہوں گریوانتگی گوں۔ چی لکھتا زانا؟ من نزانی۔ باری دے۔ مبارک بی ناکو ترا۔ ہاں۔ ادا لکھتا ماہ 4 ءَ تی چکے سور بوگا ایں۔ آؤ۔ آؤ ترا لوٹگا بی کہ وترا لوگا لازم سر کن۔ اور ادا لاسٹا لکھتا کہ آگا جی ساری سانو ٹیپ بھی بیار گوں۔ سانو ٹیپ یکی نا، من دو بریں گوں۔ پرمان ءَ رویں جستان کئیں۔ آؤ۔ پرمان؟ ہاں۔ اے کتے توکا و شریں گپ نبشتہ، من چکے سور بوگا ایں۔ تو وت گریتگ و منا گریوائینتا۔ زانا ما اے کتے واسطہ گریتا؟ گڑا تو چی واسطہ گریتا؟ من ہمے واسطہ گریتا کہ من وانگ ءِ جند نزانی۔ چی بوتا ایشی ءَ زانا؟ ایشی ءَ تیری لگتا یار۔ تیری کجا لگتا زانا؟ تیری گردن ءَ لگتا۔ شر کہ گردن ءَ لگتا، شکریں اللہ پاک ءَ چمے نہ لگتا، دے کور بوتگا۔ میوزک۔